جیڑی تساں اماؤنٹ تکنے پے ہو نا، اے انگلینڈ تو ایک بندے سینڈ کرتی سی، ساڑی ایک فیملی نی، ترنوٹ سعیداں۔ اے انہاں پیسے بھیجے نے انگلینڈ تو کہ انہیں سو دینے۔ So if you don't know by now, then you should probably get familiar. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر۔ تساں نال پار معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ اور میں چوہدری انیس۔ اس ٹائم بالکل موجود ہاں اپنے گاؤں وچ۔ ماشاءاللہ تکنے ہوسو، بالکل صبح صبح نا ٹائم ہے اور جیڑی آب و ہوا ہے اس ٹائم، خاص کری ہوا جیڑی نکی نکی چلی رہی ہے، بالکل ٹھڈی ٹھڈی۔ تساں پتہ سی کہ دن کی جلے دھپ زیادہ ہونی ہے نا، اولے گرمی ودھی جانی ہے، لیکن صبح نا ایک ٹائم ہونا ہے، جیڑا درمیانہ جا ہونا ہے۔ اور باقی انہاں ولاگ کے ٹاپک پر ہونے چلے آ، اندازہ لائی گیا ہوسی۔ ماشاءاللہ، پرسوں ساڑے یوٹیوب چینل نے 2 سال کمپلیٹ ہوئی گئے۔ 1 ستمبر 2021 کی میں یوٹیوب چینل بنایا سی، اور جلے بنایا سی نا، اولے خیر اتنا پتہ کونی ہونا سی کہ کیا کچھ کرنا ہوا، کس طرح ویڈیو اپلوڈ کرنی ہے، اور خاص کری کوئی اندازہ نہیں سی کہ میں ولاگنگ کرساں یا اگے جیسا تساں اتنا زیادہ پیار دسو، سپورٹ دسو، ماشاءاللہ، تساں کافی سپورٹ کرتی ہے، شروع تو جنہاں کرتی ہے، جنہاں اج ویڈیو تکی ہے، میں ساریاں نا شکریہ ادا کرنا کہ تساں اج مکی اس مقام پر پہنچایا ہے۔ باقی اج نے ولاگ وچ انشاءاللہ تساں ایک تے ڈیلی روٹین دساں، اور جلے میں ولاگنگ سٹارٹ کرتی سی، پہلے تو خیر تساں پتہ ہوسی کہ ایک ٹارگٹ ہونا ہے، او کمپلیٹ کری میں سوچیا سی کہ نا ڈیلی ولاگنگ ہے جیڑی او سٹارٹ کرساں۔ انشاءاللہ بہت جلد ڈیلی ولاگنگ جیڑی ہے اس سٹارٹ کرنے لے آں۔ ولاگنگ مینز تساں پتہ ہوسی کہ روٹین وغیرہ دساں، اور جس طرح کہ ولاگ ہونا ہے انشاءاللہ فل او بنایا کرساں اور اس دسیا کرساں۔ جیڑی جرنی ہونی ہے نا، پہلا 1، 1.5 یا 2 سال چینل بنائے ہو، یہ کافی دشوار ہونی ہے۔ یقین کرو کہ میں آپے اتنیاں زیادہ مشکلاتاں تکیاں نا، خاص کری ولاگ بنانے اگے پچھے جانے، اسے پتہ ہوسی کہ ہر چیز کنٹینیو کرنی پینی سی۔ اور تقریباً 2 سال ہوئی چکے ہیں۔ پراپر میں اسے دساں جے ویڈیو لانے اور اے بھی تقریباً 2 سال ہونے جانے۔ پچھلیاں کچھ ویڈیو میں پرائیویٹ کری ہوئی ساں، کیاں کہ او میں آپے پرسنلی میں اسے دساں نا کہ لے میں تکنا ہونا سا تے میں ہاسا نکلی جانا ہونا سی کہ میں بولنا پیا۔ سو او جڑیاں نا کچھ ویڈیو میں پرائیویٹ کرتی ہیں، لیکن کچھ جڑیاں ویڈیو او تقریباً پبلشڈ چینل پر جیسا اولڈسٹ ویڈیو تکی سکنے ہو ماڑی، تقریباً 1.5، 2 سال ہوئی گئے اسی بنتے ہیں۔ ماشاءاللہ جناب، یقین کرو، اس طرح ویو ہے نا، اور خاص کری تکنے ہوسو کہ سورج اے نکلیا ہوا ہے، اور ہن بلے بلے جڑی گرمی ہے نا، او ودھنی جانی ہے، اور لیکن جڑی صبح سی نا ملوں، جلے سورج نہیں نکلیا سی، اولا بہت ہی زبردست ماحول سی۔ ٹائم ہویا تقریباً 7:15 نا، اور سارے پہلے تے حسیب کی چھوڑنا آیا سکول۔ حسیب کی کچھ ویور جاننے ہوسن پرانے، اج تو تقریباً 3 مہینے پہلے میں اسی ولاگاں وچ اچھنا رہیا، جلے رمضان سی، رمضان وچ ظاہری گل ہے گھر ہی ہونے ساں اور زیادہ ولاگاں چ اچھنا ہونا سی۔ بائک بالکل ریڈی ہے تے جلنے آں سکول، تے اس کی چھوڑنے آں فرسٹ آف آل سکول، کیونکہ ٹائم ہونا جانا۔ تے منے اس دودھ بھی آنا آیا، کیونکہ دودھ ادھر محلے چ کسے کول نہیں لبنا، اور موٹر سائیکل آلا نا اس نے کول دودھ گھننا پیسی۔ اور دسنے آں انشاءاللہ جلی تے اتھے۔ ایک چیز تساں نوٹ کرتی ہوسی کہ جڑے بال ہن نا، اے بالکل نکے نکے سے لگنے پین، کیونکہ کل اساں بال کٹانے گئے آں نئیا کولوں، اور اس اگوں تھوڑے زیادہ لوائی اڑے، ٹھیک ہے، اے بیسیکلی ہتھے جیاں آئے سن، لیکن پھر بھی ملو خراب تے نہیں نہ ہوئے۔ پہلے تاں ملو اے نکے نکے ہوئی گئے سن، اے تقریباً ہتھے جیاں، لیکن ماشاءاللہ ٹھیک ہی تقریباً۔ ویورز، اساں جائی رہے سکول اور بوتل اساں لائی ہے دودھ والی نال۔ ہی سیڈ حسیب بڑے دیہاڑیاں بعد آئی رہیا ہے ولاگاں وچ۔ سارے پہلے کیا بھائی نا، اس ٹائم کتنے ویورز تکنے؟ سلام دے سارے۔ السلام علیکم۔ باقی جناب، کافی عرصے بعد میں اسی ایڈ کرتا آیا اور 2 مہینے ہوئی گئے سن نا؟ زیادہ۔ زیادہ۔ سکول اوپن ہوئے کتنا عرصہ ہویا سونا؟ 20 دیہاڑے ہوئی گئے۔ 20 دیہاڑے ہوئی گئے نا۔ انہیں سن گرمیاں نیاں چھٹیاں، گرمیاں چھٹیاں سے پتہ ہوسی کہ کافی زیادہ ہونیاں، 2.5 مہینے نیاں سن۔ باقی میں ہن جلنے آں سکول۔ یقین کرو ویورز، ماشاءاللہ صبح صبح نا ٹائم ہے اور جڑا موسم ہے نا اس ٹائم تساں تکنے ہوسو کہ بالکل صاف ستھرا، اور صبح نے ٹائم اکثر جڑی ہوا ہونی ہے نا بالکل صاف ستھری اور ٹھڈی ہونی ہے، اور اجے یہ فل دھپ نہیں چڑھی، اس وجہ تو چھاں تساں تکنے ہوسو۔ نسے نسے گھنٹی بجی گئی ہے سکولے نی۔ ہن اساں جائی رہے ہاں گورنمنٹ ہائی سکول دلیا جٹاں چ، اور یہ جڑی جگہ تساں تکنے ہو، خاص کر یہ جڑا راہ جانا ہے، بڑیاں میموریز ہن اس راہ نال ماڑیاں، کیونکہ تقریباً میں اپنی زندگی نے 10 سال اس سکولے وچ کڈھے، مطلب میں پڑھیا ہاں اس سکولے 10 سال تقریباً۔ پھر اساں کالجا وچ پڑھے ہاں 2 سال، اور یہ ہے ساڑا سکول۔ اکثر اساں اتھوں شارٹ چڑھنے ہونے ساں، اتھوں سدھا اپر شارٹ، اور راہ تھوڑا لمبا سی نا، اس وجہ اتھوں شارٹ چڑھی نہ ہونا سی۔ ویورز، زمانہ موجود ہے نا عادل صاحب، عادل صاحب بیسیکلی ساڑے سکولے وچ شفٹا سے پیون، اور جس میں پڑھنا رہیا، اس نے پہلے ایک ہونے سن، ایہہ سن اکثر، اور یہ ہن جائی رہے نا پانی آننے۔ اساں وی کدے کدھرے جانے ہونے ساں سکولاں نا پانی آننے، اور ہن زیادہ ہی جانا ہے۔ جناب والا، اس ٹائم بالکل اپنے بازار وچ موجود ہاں۔ یہ پرانا بازار ہونا سی سارا بہادر موڑے نا۔ اور باقی اتھا ایک چاچا ہوراں نی دکان ہے، اکثر اساں روز اتھی بہنے ہونے آں۔ کیا خیال ہے؟ دودھ کنے مارے ہیں، کیونکہ دودھ والا تھوڑا لیٹ اچھنا ہے اور اتھا بہی نا انہاں گپ شپ لائی نا۔ اگے بھی ذکر میں کری رہیا ساں کہ تساں کی اس ری تکیا آیا، ٹھیک ہے؟ خوراک اس ویلے خالص سی نا۔ اچھا۔ اچھی چیز سی، جیڑی بھی چیز سی، خالص چیز سی، دودھ سی، گھیو سی، یا جو بھی چیز سی، لسی۔ ٹھیک ہے۔ بڑی پیاری چیزاں ہونیاں سن۔ تے ہن اج کل؟ اج کل سب کیمیکل۔ ہن تو کون بالکل او دیسی خوراکاں کہہ رہے ہو، نہیں رہیاں۔ جی، کیا خیال ہے؟ بالکل۔ ماڑی 46 سال ہوسی۔ تقریباً 46 سال۔ ہاں۔ ٹھیک ہے، تساں بھی تقریباً اپنی زندگی اتھی گزاری ہے یا باہر؟ اتھے ہی۔ اتھی؟ ہاں، 2 سال باہر گزاری ہے ماڑی۔ سعودیہ؟ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ صحیح، زبردست۔ کہنے او دور نہیں رہیا پرانا۔ وہ نہیں رہیا، ہر چیز فرق پئی گئی۔ ہن مڑی تے آئی سکنا آ؟ نہیں۔ نہیں، مڑی آئی سکنا۔ ہن 100 سال لگسن تے پھر ایسی۔ 100 سال لگسی تے وہ پرانا دور سی۔ ہاں، پھر کوئی کوئی تکسی۔ ہاں۔ کوئی کوئی تکسی۔ میں تو آنا کہ یہ دور نہیں اچھن گا کہ 100 سال تو بعد لوگ اس دورا کی روسن وہی ہے، دور بھی ہونا سی۔ ہاں۔ کیونکہ مہنگائی دیہاڑے دیہاڑے اس نے پتہ ودنی ہے۔ ہاں۔ اور باقی مدد صاحب بھی بیٹھے ہوئے ہیں۔ ٹھیک ہو، خیریت ہے؟ اچھا، اچھا، پھر ٹھیک ہو جائے۔ اچھا۔ مہنگائی ہے بو جی، اصلی مہنگائی بہت زیادہ ہے۔ اچھا۔ سو بہت ڈیٹیل بہت بہادر موڑے بارے چ۔ تے او جناب لکڑیاں کاٹھ جناب ڈھونے ہونے سن، بڑے بڑے بھیم آنے ہونے سن، تارا تو بڑے بہادر پہلوان جنے سن۔ اچھا۔ تے انہاں اے گل آخیا سی بھئی ایک دور ایسی تے ترے جنے رلی تے کوکر ٹرایا کرسن۔ او ٹائم آئی گیا۔ آ گیا، آ گیا۔ بالکل۔ اے بہادر موڑے بارے بانے، ساڑے محلے بارے کیا حال ہے؟ پہلے تے جڑا ناں پیا ہے بہادر موڑا، اے بڑے ڈیڑے وچ پیا آ۔ بڑے۔ بڑے تھی پیا اور بڑے بہادر سن لوگ۔ صحیح۔ وہ لوگ اچھے لوگ سن۔ جی محبوب صاحب، ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ٹھاک، اور کیا حال؟ میں دسو لیٹ کیا ہوئی ہونے ہو؟ لیٹ بس سفر بہوں ہے۔ بہت ڈھکنا پڑا جی، کتھوں اچھنے والا پرائی تو؟ سڑک ماڑی ہے۔ اچھا، اچھا، مین وجہ کیا ہے؟ وہ سڑک ہے، سڑک نی وجہ لیٹ ہوئی جانا۔ سڑک ہے نہیں، گراں چ دودھ کٹھا کرنا پینا، کلو، 2 کلو۔ نا جی۔ روڈا کم شروع ہے، لگے پٹھان۔ لیکن یہ ہے کہ جناب جڑا دودھ ہونا نے خالص دینا ہے، ماشاءاللہ۔ ہاں، دودھ چنگا ہونا۔ دودھ چنگا ہونا۔ روڈ بننی چاہیے کہ نہیں؟ روڈ تو بننی ہے، روڈ بننی ہے، ساڑی بھی لگے پٹھان۔ چلو، اللہ خیر کرسی انشاءاللہ۔ تساں بھی سوچنے ہوسو کہ مسے دودھ کی نہیں رہیا سا اور اچانک کپڑے چینج ہوئی گئے ہیں، تیار ہوئی گئے ہیں۔ بیسیکلی ہن جائی رہے ہیں چکسواری، سواری دو کم ہن، وہ کرنے ہیں، تو اس نے بعد انشاءاللہ واپسی ہوسی تاں جلنے ہیں انشاءاللہ۔ چکسواری نا بھی ویو کرانے ہیں کہ اس ٹائم کیا کوئی حالات ہیں چکسواری نے۔ جناب والا، اس ٹائم موجود ہاں جرائی اور اساں ایک چاچا لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو، خیریت ہے؟ جی، شکر ہے۔ پچھانیا نے کونی مکی؟ جی، میں یہی سوچنا نا۔ تکیا تکیا لگنا ہی۔ ہاں۔ صحیح، صحیح۔ تو باقی اور سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ رضانی ہونے ہو تساں؟ شکر ہے جی۔ میں اسے جاننا تو کون، تساں مکی نہ جاننے خالی۔ اچھا، بیو، بیو، بسم اللہ۔ جی جناب، پہنچی گئے ہیں کالونی چوک چکسواری نے اندر۔ باقی چاچا چلے سن، ٹھیک ہے؟ جی۔ اللہ سوہنے نے حوالے۔ خدا حافظ۔ ٹھیک ہے۔ باقی جناب، اس سائیڈ سوں تکنے سو کالونی چوک چکسواری، اور اس سائیڈ پیچھے سوئی سپیکر کوئی لگے ہوئے نا، آئی تھنک ہڑتال ہے، اگلے ایک دو دناں جیاں جڑا یہ بازار ہے نا، تقریباً پورا ضلع ہے بند ہوسی۔ انشاءاللہ ولاگ بناساں پھر دساں۔ آئے کم چنگا ہوئی گیا کہ جڑی روڈ ہے نہیں پکی ہوئی ہے، کافی عرصے بعد پکی ہوئی ہے۔ اور چکسواری چ کی آئی سی بازار والی سائیڈ روڈ، اگے تاں خیر کچھ جڑے گراں وی جانیاں ہن، او تاں خراب لائی ہیں، لیکن مین ایلی سی۔ لیکن الحمدللہ اے جڑی ہن کمپلیٹ ہوئی گئی ہے۔ اور اے تقریباً اور مطلب 4، 5، 6 سال کڈی جائے، کیونکہ بلے بلے تساں پتہ ہوسی کہ بارشاں نال یا ہیوی گڈیاں نال روڈ خراب ہوئی جانی ہے، کھڈے پئی جانے۔ لیکن تقریباً 2 مہینے ہوئے یا ڈیڑھ دو مہینے ہوئے اسی پکے ہوئے ہاں۔ پہنچے ہیں چکسواری بازار نے اندر، اور اتھے ماڑے خالو می لبھی گئے۔ السلام علیکم جناب، ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت بھی کیسی ہے؟ ٹھیک۔ زبردست ہے؟ جی ہاں۔ کیا جائی رہے ہیں آج کل؟ ٹھیک جائی رہے۔ زبردست جائی رہے ہیں نا؟ جی ہاں۔ اچھا، پتہ اسی میں ولاگ ایک دو بنائے سن، ٹھیکریاں نالا گھر ہے۔ تو باقی ملاقات بھی ہوئی گیا چکسواری نے اندر، اور اس ٹائم بالکل مین بازار کول ہی موجود ہاں۔ جی۔ اس کہنے نا، بوڑی والا موڑ ہے، کہنے نا؟ بوڑی دا موڑ۔ بوڑی لا موڑ ادھر اگے آیا، بالکل۔ ایسو تکنے سو۔ باقی ایک دو کم ہن، انشاءاللہ کرنے ہاں، پھر انشاءاللہ واپسی ہونی ہے گھریں طرف۔ جناب والا، چکسواری بازار نے اندر موجود ہاں اور ساڑے اتھا ایک دوست ہونے نا جانی، انہاں اپنی ماشاءاللہ بڑی خوبصورت شاپ اوپن کیتی ہے چکسواری اندر، موبائل شاپ۔ تساں کی وزٹ کرانے آں، باقی انہاں نال ملاقات کرانے آں۔ ماشاءاللہ چیک کرو۔ السلام علیکم۔ آؤ جی، وعلیکم جناب، السلام، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ زبردست۔ تساں سناؤ، صحت بھی کیسی ہے؟ اللہ پاک کا شکر ہے۔ کے جائی رہے دھیاڑے؟ واہ جی، سوہنے جائی رہے، سوہنے۔ ماشاءاللہ، تکی ہے جناب، تساں نی دو دکاناں نے، آئی تھنک۔ جی، جی، ہے۔ اے نویں ہے اور ایک اپر سی۔ ایک تمیال پلازے چ ہے۔ اچھا۔ جی۔ او بھی اوپن ہونی ہے؟ ہے نا، اوپن بھائی ہونے نا۔ صحیح، زبردست، ماشاءاللہ۔ اور اس شاپ ہے ناں جانی موبائل؟ اے نیو جانی موبائل ہے، تے اپرلی ہے، او جانی موبائل شاپ ہے۔ ٹھیک، ٹھیک، زبردست۔ جناب والا، اس ٹائم موجود ہاں ڈینٹل کلینک دے اندر، اور باقی اتھوں ایک تاں کوئی پتہ نہیں ماں کرنا سی، جڑے ہونے نا بریسز انہاں نا، کیونکہ ماڑے دند سے پتہ ہے کہ اگے پچھے تھوڑے اٹھلے اور اے نالے اپلے۔ تے تساں کمنٹ کری دسنا ہے کہ می بریسز لوانے چاہیے کہ نہیں، کہ کافی اگے پچھے تے نہیں، چنگے نہیں لگنے۔ تکنے سو بالکل چکسواری اندر موجود ہاں اور اتھوں پتہ کرتا آ اور تکنے آں لوائی ہے کہ نہیں، سو کمنٹ کری لازمی دسنا آ۔ اے ویورز، جڑی تساں اماؤنٹ تکنے پے ہو نا، اے انگلینڈ تو ایک بندے سینڈ کرتی سی۔ اس نے پہلے میں ویڈیو بنائی سی نار ڈگار ایک فیملی نی، ترنوٹ سعیداں، ٹھیک ہے۔ اور اے انہاں پیسے بھیجے نے انگلینڈ تو کہ انہیں اساں دینے۔ چل جساں، اے جڑی انہاں نی امانت ہے، انہاں نے حوالے کرساں انشاءاللہ۔ فائنلی جناب پہنچے ہیں اپنے گھر، اور جسے کہ تساں تکیا کہ اساں پیسے کڈھائے نے اور جنہاں نے آئے سن، انہیں دتے نے۔ اگین سو ساریاں نا بہت بہت شکریہ جنہاں پیسے سینڈ کرتے سن، خاص کری ایک انکل ہونے ہن، انہیں سینڈ کرتے ہیں، انہاں ناں دا اپنا مینشن نہیں کیتا، لیکن ساریاں نا شکریہ کہ تساں انہاں نی ہیلپ کیتی ہے۔ اور آئی ہوپ کہ انہاں جڑا ولاگ ہے تساں انجوائے کرتا ہوسی، تکیا ہوسی۔ مزید یہ ولاگ تکنے واسطے ہمارا یوٹیوب چینل انیس اسکواڈ کی سبسکرائب کری گھنو۔ ملنے ایک نویں ویڈیو وچ، ایک نویں ولاگ وچ۔ اپنا بہت سارا خیال رکھے اور اساں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔